جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جی ناظرین، خبر شامل کرنے جناب ملتان توں۔ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب the final cricket tournament دے موقع دے اُتے اے آکھݨا ہئی کہ سرائیکی وسیب دے وچ کھیݙ وی ہن، کھیݙ کھیݙݨ والے وی ہن، لیکن انہاں واسطے انتظامات کائنی، انہاں واسطے گراؤنڈ کائنی۔ جیویں باقی صوبیاں دے وچ، باقی علاقیاں دے وچ کھلاڑیاں واسطے تمام چیزاں، تمام سہولتاں ہوندیاں، ایویں ہی سرائیکی وسیب دے کھلاڑیاں واسطے وی سہولتاں ہووݨیاں چاہیدیاں۔ تے جی ناظرین، سݨوینے تہاکوں رانا فراز احمد نون صاحب دی اپݨی زبانی گفتگو۔ میرے حالات دے اُتے میرے جذبات غالب ہن۔ میرے حالات دے اُتے میرے جذبات غالب ہن۔ جے میں اُجڑاں تاں چنڳی ڳل اے، جے قوم اُجڑی تاں مر ویساں۔ میرے وسیب دی سرزمین دے نوجوان سپوتو اور اس دھرتی دے سجاگ فرزندو، رانا فراز نون، چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی دا تہاکوں دستخط سلام۔ دوستو، ماشاءاللہ، تہاݙی جذبہ، تہاݙا کھیݙ، تہاݙی صلاحیت کوں ݙیکھ کے بڑی خوشی تھئی ہے۔ اور کہیں بھی اچھی معیاری ٹیم کول گھٹ تہاݙا ماشاءاللہ پرفارمنس کوئی نہیں، لیکن نال ہی ٻہوں افسوس دی ہے کہ اساں اتھے ملتان جیڑھا وسیب the regional head quarter ہے، اوندے اتھے مرکزی شہر دے دل وچ ایک گراؤنڈ ہے، اور ایہ گراؤنڈ دی حالت یہ ہے کہ ریت تے مٹی اُݙدی پئی ہے، اور اتھے اگر نوجوان جیڑھے صحت مند ایکٹیویٹیز آندے، او مٹی دے خاکے دی وجہ توں پتہ نہیں اندر کتنے جراثیم لے کے ویندے۔ اور ساکوں، اساں جیڑھے لاہور ویندے ہیں تے اتھے ݙیکھ کے خوشی تھیوݨی چاہیدی ہے، لیکن افسوس تھیندا جیڑھے اساں کمپیریزن کریندے اپݨے وسیب نال کہ اتھے ہر کالونی دے وچ، ہر محلے، کالونی، سوسائٹی دے وچ نیشنل لیول they ground ݙتے انہاں اپݨے نوجواناں واسطے۔ تے سارے نوجوان، وسیب دے نوجوان وچ کیڑھی شے دی کمی ہے، کیڑھے فن دی کمی ہے، کیڑھی تعلیم دی کمی ہے، کیڑھے ہنر دی کمی ہے کہ ایکوں ہمیشہ تشنا پیاسا رکھا ویندا ہے، محروم رکھا ویندا ہے۔ ایہا او وجہ ہے کہ 30 سال پہلے سارے بزرگاں ایک تحریک دا آغاز کیتا کہ ساکوں ہݨ علیحدہ صوبہ ݙیو، علیحدہ سارے فنڈ ہوون، سارے نوجوان کوں اعلیٰ وسائل وچ حصہ ملے، اور ایں تحریک کوں چلدے چلدے اساں او وفات پا ڳئے، اساں ݙوجھی نسل لے کے چلدے پئے ہیں۔ تہاݙے دوستاں دی، تہاݙے یوتھ دی جدوجہد کریندے پئے ہیں کہ سارے نوجوان کوں بھی اوہے فیسلٹیز ہوون جیڑھے اپر پنجاب دے نوجوان۔ لیکن نال ایک افسوس بھی تھیندا ہے، مرے تھے جن کے لیے وہ وضو کرتے رہے۔ اساں جنہاں دوستاں دی جنگ لڑدے پئے ہیں، ݙیکھو کہ صوبہ بݨݨ توں بعد 4 لاکھ نوکری آوݨی ہے، ایہ کوئی میرے گھر تے نہیں آوݨی، یا شیخ عمیر صاحب دے گھر نہیں آوݨی، کامران بلوچ صاحب دے گھر نہیں آوݨی، ایہ تہاݙے سب ڈیوائیڈ تھیوݨے، اتھوں دے ہر وسیب زادے دا حق ہونا۔ اڄ ساکوں بجٹ وچ، پنجاب بجٹ وچ اپݨے زکوٰۃ خیرات 3-4 فیصد ݙیندے۔ ول ساکوں وسیب دا آبادی تے رقبے دے تناسب دے حوالے نال 50% بجٹ وچ NFC دے تحت حصہ ملسی۔ او کوئی میرے گھر وچ نہیں آوݨا، او تہاݙے ڈیوائیڈ تھی۔ تے کیا وجہ ہے؟ اس وسیب دا نوجوان سب کجھ شعور رکھݨ دے باوجود بھی کراں اس تحریک دا باقاعدہ حصہ نہیں بݨدا۔ آہدا ضرور ہے کہ اساں نال ایسے، صوبہ کرݨ بݨسی، بݨنا چاہیدا ہے۔ اچھا، کجھ دوست اتنے ماشاءاللہ بے نیاز ہن جو پچھدن سئیں تہاݙا صوبہ کرݨ بݨسی؟ میں کہا بھائی جان، تساں کہ مر کے امریکہ دی مٹی دفن تھی ونڄو۔ افسوس بھی تھیندا ہے کہ باشعور پڑھے لکھے نوجوان وسیب زادے اپݨی دھرتی دے حق کول محروم ہووݨ دے باوجود بھی اپݨی دھرتی دی بقا دی، اپݨے مستقبل دی بقا دی جنگ نہیں لڑنا چاہندے۔ باقی میں سمجھدا کہ میرا مقصد اے نہیں کہ کرکٹ جیڑھا ہے، اے کھیݙ یا غیر نصابی سرگرمیاں دی ضرورت نہیں، بہت زیادہ ضرورت ہے۔ اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے پلیٹ فارم توں اساں اکثر اے تقریبات کیتی ہن۔ گزشتہ سال تھیوݨ والا سرائیکستان سپر لیگ دے وچ ساݙا بھائی عرفان گواہ ہے کہ اساں 500 نوجواناں کوں انگیج کیتا ہے اور پورے میانوالی، جھنگ، بھکر توں لے کے تمام وسیب دے نوجواناں سرائیکستان، جݙاں پاکستان سپر لیگ توں بعد اساں ایک سرائیکستان سپر لیگ ݙتا، مقصد ہے پورے وسیب دے نوجواناں کوں پازیٹیو سرگرمی گھنݨا۔ اور اساں اوندے وچ سرائیکستان ڈیموکریٹک پارٹی اپݨی طرفوں پہلا انعام 1 لکھ ݙتا ہے، 50,000 ݙوجھا انعام ہے، 25,000 تریجھا انعام ہے۔ اور اوندے وچ 500 نوجوان اپیئر تھیا ہے اور الحمدللہ بڑا زبردست فوکس کیا میڈیا تے۔ انشاءاللہ اساں ہݨ دوبارہ وی او کرونا جیویں ختم تھئے، اساں سوچیندے پئے کہ دوبارہ سرائیکستان سپر لیگ دا آغاز کیتا ونڄے۔ اور اوندے واسطے ساکوں، میں انہیں دوست کول پچھدا پیا ہم، تہاݙا جیڑھا وی کلب ہے، ساکوں ہک تہاݙی ٹیم وی چاہیدی ہوسی۔ سرائیکستان سپر لیگ ہے، ساکوں ہک بیسٹ ٹیم ݙیو، اپݨے لڑکے سلیکٹ کر کے، جیکوں اساں اتھے کر اپݨا نمائندہ تے ٹیم دے، ملتان دی ٹیم دے طور تے کھݙاؤں۔ اور ساکوں یقین ہے کہ اگر ماشاءاللہ اچھی پرفارمنس کریسی، ہو سکدا ہے پہلا انعام تہاݙا ہووے۔ انشاءاللہ۔ تے اوندے وچ وی اساں تہاݙے نال ہیں، لیکن اساں ول وی آکھسوں کہ اس تحریک کوں وی میرا رانا فراز نون دی تحریک نہ سمجھو، اپݨی تحریک سمجھو۔ ساݙے کول جھنگ لیہ بکھر دے نوجوان وی آندن، دوست وی آندن، ڈی جی خان توں وی آندن، لیکن افسوس ہے کہ ملتان دے جیڑھے دوست ہن، او گھر دا پیر چلھ دا وٹا سمجھ کے اڄ تک لفٹ نہیں کرویندے۔ او آہدن، اچھا سئیں مل لیسوں، صوبہ تے اتھاں ہی بݨنا ہے۔ حالانکہ اساں تے بوسن روڈ دے اُتے اپݨا در ہر ویلے کھلا کر کے بیٹھے ہیں اپݨے وسیب زاداں واسطے۔ لہذا میں ایہو گزارش کریساں، ہݨ منزل زیادہ دور کوئی نہیں۔ اگر تھوڑے جیہے نوجوان ساݙا ساتھ ݙیون، نوجوان ساݙے ہتھاں اچ ہتھ پاون، تے او آہدن نا ڳالھ ٹر پئی ہے، ہݨ ایکوں پندھ کریندا ݙیکھے۔ اے نہ سمجھے میری منزل کوں زمانے لڳسن۔ ہݨ سیکرٹریٹ تک تاں اساں معاملہ گھن آئے۔ اگر تساں ساݙا ساتھ ݙیو تاں پورا صوبہ ہی گھن لیسوں، نہ تاں سیکرٹریٹ ہی بہاولپور اچ بݨیندے پئے ہیں۔ اساں رولا پایا، احتجاج کیتے، سڑکاں تے آئے۔ انہاں آکھیا جی اچھا ہݨ ملتان وی بݨیندے ہیں تے نال بہاولپور وی بݨیندے ہیں، ادھا تتر ادھا بیٹھے۔ نہیں، اساں آکھیا نہیں، مکمل سیکرٹریٹ اتھے بݨا لو، باقی کیمپ آفس جتھے مرضی بݨاؤ، بہاولپور بݨاؤ، ڈی جی خان بݨاؤ۔ لہذا اگر تساں ایں غفلت وچ رہوے تاں ہو سکدا ہے صوبہ بݨݨ دے بعد مرکز ہی تہاݙا نہ ہووے۔ 30 سالہ جدوجہد ملتان دی، اتھوں دا حق بݨدا ہے، سینٹرل ہب اے ہے، وݙا ریجن اے ہے، انٹرنیشنل ایئرپورٹ اتھے ہن، وݙے ہاسپٹلز اتھے ہن، جتھوں پورے ریجن دے لوگ آندن، لیکن مرکز ملتان دی بجائے بہاولپور آکھا ویندا پئے۔ کیا تہاکوں ایندا ادراک ہے؟ کیکوں کیکوں پتہ ہے ایندا کہ بہاولپور مرکز لئی ویندے؟ ݙو ترے بنداں کوں پتہ ہے۔ پہلے تاں اپݨا ادراک، شعور کوں بیدار کرو۔ اور تساں جیڑھے دوست فیس بک، سوشل میڈیا یوز کریندن، ساݙی سرائیکستان ڈیموکریٹک پارٹی the page وی ہے، اوندی ویب سائٹ وی ہے، فیس بک تے وی اکاؤنٹس ہن۔ شیخ عمیر صاحب ساݙے یوتھ دے فوکل پرسن، انہاں کوں بݨایا سے، انہاں the number لے لو، انہاں دے نال ایڈ تھیوو اور گروپ وچ وی تہاکوں ایڈ کریسن اور رابطے چ رہو۔ انشاءاللہ ساݙا سلوگن کہ جے تک رات اندھاری راہسی، جنگ اے ساݙی جاری راہسی، تہاݙے نال جاری راہسی۔ نتݨ وال جالب جی میں آکھا ہئی کہ یار چند مٹھی بھر لوگوں نے حق تم سے جینے کا چھینا ہے، یار خاک ایسے جینے پہ یہ بھی کوئی جینا ہے۔ کہ بے شعور بھی اب تم کو بے شعور کہتے ہیں، سوچتا ہوں یہ ناداں کس خواب میں رہتے ہیں، پر ہے قصیدہ گو کب سے فکر یہی جن کو کہ ہاتھ میں علم لے کے پھر نہ تم اٹھ سکو گے، نہ ہی اس دیش کی مٹی میں پھر تم مٹ سکو گے۔ ہے کب تلک یہ خاموشی، اے زندگی سے بیگانو، اے 6 کروڑ انسانو، اے 6 کروڑ۔ جی، اے مناظر ہن جناب رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین صاحب، ایں ٹائم جتݨ والی ٹیم دے نال ملاقات کریندے پئن اور انہاں نال ڳالھ مہاڑ وی کریندے پئن اور انہاں دے نال انہاں کوں یقین دہانی کرویندے پئن کہ اساں تہاکوں اچھے گراؤنڈ بݨوا ݙیسوں۔